انچو کہ ہر چکے وتی مات پتانی کرا ترسی، چیا کہ مات پتانی یک بلائیں ترسے بی، جیسے ما بھی کسان بیتگیں، مارا بھی وتی مات پتانی ترس بیتگ۔ گڑا یک چکے نے، بلکہ یک انچیں مردے کہ آ وتی زالے کرا ہمے وڑا ترسی کہ ناما نہ گرے۔ کمو دیر بکاں یا گٹکئی ءِ گرگا برو، پانی ءِ گرگا برو، گڑا زال دپا پچ کاں۔ کجا بیتگے؟ یا ترا آرام و نند نے لوگا۔ اے ما ہمدیاں تئی دپ پچیں۔ ہمے وڑیں مردے انچوشیں زاں کہ زال منا ڈنا روگا نیلی۔ گڑا یک روچے مرد سنگت کایاں۔ گڑا مرد ہمایانی گوما لیٹ بی، شپا سک دیر۔ آ پاد آیگا لگی کہ من برواں لوگا ہبرا بہ بچاں زالے۔ بلے سنگت، ارے مرو یار، اے ٹیما تو رو۔ ٹیما تو بچار۔ اچھا، ایشان دیما چو ما گوشت کناں کہ ما زالے کرا ترساں، منا مالا روگی۔ گڑا ہمے وڑا اے سنگت دارتی، آ سنگت دارتی، باز لیٹ بی، گڑا نی پارک بی اودا چے، گڑا نی پیداکے لوگ نیمگا راہ ءَ سوچانے چے بکناں، مرچی زال منا نیلی، منا گرکاں کلی کہ منا سکا برداں۔ گڑا کئے چری او لین بی شتگاں علاقہ۔ گڑا آست آست وتی چمپلاں دستا کاں، مین گیٹا پچ کاں۔ پتری آست آست، آست آست رو لوگ ءِ دروازگ ءَ دا کہ وتی انچو آست آست پچ کن، نی سوچگے چرے او لوگ تو تہاریں۔ زال پلنگ ءِ سرا وپتا۔ نی چون بکناں کہ مرچی زال پادے منا ہبر مدن، منے ہبر بدی۔ اے ہمے سوچگے انچو ننکے ہما گوانکے آواز دیں۔ ڈارک۔ او، نندی گوانزگے دیما۔ او، وپس کے واب ترا رودینی، بے وابی ترا رنجینی۔ انچو زال پاد کے۔ کئے گوانزگا چنڈینگا؟ منا، کدیگے چکے گریوگیں دلاپیں، واب زال پاد نیتی، ہمائے ما چنڈینگے نی۔ وے، کلام چپ چک منی بغلے تو کالی